ഓ ആണ്. വലൈക്കും സലാം. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. അൽ സിയാറ ചാനലിൻ്റെ പുതിയൊരു വീഡിയോയിലേക്ക് എല്ലാ പ്രേക്ഷകർക്കും സ്വാഗതം. പളനി അടുത്തുള്ള, നേരത്തെ നിങ്ങൾ കണ്ടു കഴിഞ്ഞ വീഡിയോയിൽ പളനി അടുത്തുള്ള ഷെയ്ഖ് പീർ മുഹമ്മദ് വലിയുല്ലാഹി റളിയല്ലാഹു അൻഹുവിൻ്റെ മഖാമിൻ്റെ അടുത്ത് തന്നെ ആയിട്ടുള്ള മറ്റൊരു മക്ബറയാണ് നാം ഈ കാണുന്നത്. ചരിത്രഗ്രന്ഥങ്ങളുടെ ഉള്ളറകൾ തേടി ഒരു യാത്ര. അൽ സിയാറ, ആത്മജ്ഞാനികളെ തേടി ഒരു തീർത്ഥയാത്ര. കന്നി ബീവി മഖാം എന്നാണ് ഇവിടേക്ക് പറയാറുള്ളത്. ആ ദർഗയാണ് നമ്മൾ കണ്ടുകൊണ്ടിരിക്കുന്നത്. സ്ത്രീയുടെ മക്കാമാണല്ലോ. ആണോ? കന്നി ബീവി മഖാം. ഇവിടെയും കൊടൈക്കനാലൊക്കെ പോകുന്ന ആളുകൾക്ക് ഈ മഖാമും സിയാറത്ത് ചെയ്യാൻ പറ്റുന്നതാണ്. ഒരുപാട് ആളുകളൊക്കെ സിയാറത്തിന് വരുന്ന സ്ഥലമാട്ടോ ഇവിടെ. ഒരുപാട് ആളുകൾ അങ്ങനെ വന്നുകൊണ്ടിരിക്കുന്നുണ്ട് ഇവിടെ. പിന്നെ യാത്രക്കാർക്കൊക്കെ നിസ്കരിക്കാനും അതേപോലെ തന്നെ മറ്റു വിശ്രമ സൗകര്യങ്ങളൊക്കെ ഇവിടെ ഉണ്ട്. ഇതിനൊക്കെ പറ്റുന്ന വിശാലമായ സൗകര്യമുള്ള ഒരു സ്ഥലമാണ് ഇവിടെ. കണ്ടാലൊരു ചെറിയ ഏർപാടി പോലെയൊക്കെ, അതായത് ഫുള്ള് മണലും അതേപോലെ തന്നെ മണലിലൊക്കെ കുറേ ആളുകളൊക്കെ വന്നിങ്ങനെ ഇരുന്ന് സിയാറത്തിന് വരുന്ന കാഴ്ചകളൊക്കെയാണ് നമുക്ക് കാണാൻ കഴിയുന്നത്. ഏതായിരുന്നാലും ഇൻഷാ അല്ലാഹ് ഇതുവഴി വരുന്ന ആളുകളൊക്കെ ഒരു മഖാം സിയാറത്ത് ചെയ്യാൻ ശ്രമിക്കുക. കന്നി ബീവി എന്ന് പേരിൽ അറിയപ്പെടുന്ന ഒരു ബീവിയുടെ ദർഗയാണ് ഇവിടെ ഉള്ളത്. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു തആല ഇവിടെയൊക്കെ സിയാറത്ത് ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് നമുക്ക് നൽകട്ടെ. ആമീൻ. ഞങ്ങളിവിടുന്ന് മഗ്‌രിബും അതേപോലെ തന്നെ ഇശാഒക്കെ നിസ്കരിച്ചിട്ടാണ് ഞങ്ങളിവിടുന്ന് യാത്ര പോയത്. عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين. آمين آمين. اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا ربنا ارحمهم كما ربونا صغارا. آمين. اللهم اوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم. آمين. اللهم مثل ثواب ذلك إلى حضرة سيدنا وحبيبنا مصطفى محمد صلى الله عليه وسلم وإلى حضرات الأنبياء والأولياء والشهداء والشهداء آمين. اللهم ثم إلى حضرات أمهاتهم منا يا رب العالمين. آمين. اللهم بجاههم عافنا وأهلنا من كل بلاء الدنيا ومصيباتها. آمين. وفتنة كلها وضيقها وعذاب الآخرة. آمين. اللهم ارزقنا في الدنيا رضاك وفي الآخرة لقائك وارزقنا حج بيتك الحرم. آمين. يا رب روضة نبينا محمد
محمد صلى الله عليه وسلم. وارزقنا شفاعته واسقنا من كأسه ولا آمين. تحرمنا يا رب العالمين. آمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا آمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين. يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الحمد لله رب العالمين. ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس